أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا رہنا حتى تسكنه ارزق تورمت متعه فيها طويل يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد يا مولاتي يا فاطمة أغيثني اللهم صل على محمد وآل محمد درویش ہوں چلتا ہوں نوابوں سے بھی آگے پچھلے بلا جڑے ہو پچھے بیٹھے ہو جب مجلس سنا نہ آئے چلو تواڈی آواز میرے تائیں نہ پہنچے تو ہاتھ تک کھڑا ہوئے بسم اللہ آؤ بسم اللہ بابا جی سلام جی بابا نذیر حسین صاحب اے غری یا نہ کرم بھائی درویش ہوں چلتا ہوں نوابوں سے بھی آگے بغداد دا شہر بازار دا چوک بالو دا شوق بلے سو تو سجے موڈے والا کچھ لکھ سی لطف لا بھائی رنگ ہی ہو رہی چھوٹیاں چھوٹیاں بچیاں نو سامنے بلا کر دے میں تیرا جرنل تو سمجھے فوجی بچیاں دل ماوار تنخواہ دسا ڈیوٹی دسا بالول مسکرا کے دے میں کوئی عام جرنل روزانہ تازہ تنخواہ تے ڈیوٹی کیا بالولا دے میں اگے اگے ہو ساں اساں پیچھے پیچھے جدا مکرو دبوا سی تے میں اکساں حق دے ماں آرون رشید فاخر لباس پایا وزیراں نوں نال لایا بالول دے سامنے سامنے آ کدے بھائی بالول توں تے میں چچا ذات بھائیاں پتریرا اج میں پوچھن آیا سونی پوشاک پائیے میں سونا لگدا بالولا دے انج سونے ہوندے ان سونے تن میرے پنج بارہ چودہ ادھے یار ایک مسئلہ در پیش ہے کیڑا مسئلہ ایک نہیں ہزاراں پوچھ ادھے سونی پوشاک پا کے اج میں بردہ فروشاں لے بازار کر ونجا وت منوں دس میری قیمت کیا لگسی
بالول مسکرا کہہ دے ایو گل پوچھئے تے تیری قیمت 40 درہم ادے واقعی جھلائے پاگلے دیوانے 40 درہم دے تے میں کپڑے پائی کھلوتا بالول مسکرا کہہ دے تو جھلا ہوئے تے جھلی ماں دا بچڑا میں قیمتی کپڑے دی لائیے تو تے دو ٹکیاں دے ہی نہیں واہ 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 ٹہل ٹہل کے ٹرنل شروع کیتا وزیر پوچھا ایڈے وڈے بادشاہ نال ایڈی وڈی گل کر کے تو ٹہل ٹہل کے ٹردا ودے دیکھو میں در بھائی بالول جڑی گل کیتی ہے درویش ہوں تو سارے بولنے تو میں اگلی لائن پڑھنی ہے درویش چلتا ہوں نوابوں سے بھی آگے ہے طرز بیاں میرا عقابوں سے بھی آگے مہینے میری مقدمہ میری مخدومہ سین دا اجازت دے وہ میں دو گلاں کر کے قصیدہ سنواواں صلوات تو پڑھو باوا دے پڑھو اللہم صلی اللہ میری مقدمہ سین اسے مہینے چ آمد ہی ہے اسے مہینے چ شہادت ہی ہے اجازت دیو میں دو گلاں کر کے اسے زمان چ قصیدہ ہی سنا سنادید قریش دی طرفوں جناب خدیجۃ الکبریٰ نو لقب ملے ملکہ مفخر سبا اے لقب پہلے ملائی ملکہ بلقیس نو حضرت سلیمان بن داؤد دی بیوی نو جب جناب خدیجۃ الکبریٰ دا عقد ہویا نا پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سنادید قریش دی عورتاں جناب خدیجۃ الکبریٰ نال بائیکاٹ کر دیتا بولن چلن بند کر دیتا آنا جانا بند کر دیتا اس واسطے بند کیتا ہے ملیکۃ العرب ای پانچ ملکاں نے اس دے مقروض اس نو چنے جڑا ساڈے بنے ہوئے خداواں نو برا بھلا دے لہذا بائیکاٹ کر دیتا ونے عورتاں بائیکاٹ کر دیتا سین رہ گئی تنہا جہاں دے پانچ ملکوں میں مقروض رہ جاوے تنہا تنہائی محسوس ہوندی ہے تنہائی محسوس کیتی دعا دے ہاتھ بلند کر کے اللہ دے مخاطب ہو کے دی رحمان اللہ ان عورتوں جو میرے نال بائیکاٹ کر دیتا ہے کیا میڈا یہ جرم ہے میں تیرے چنے ہوئے نو چن بیٹھی بسم اللہ میں رہ گئی تنہا